بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. سورة الكافرون اختلف العلماء أين نزلت يتني وردتشو بميلو خلاف الله. ابن مسعود رضي الله تعالى عنه مكيان ميلو. ابن عباس كولتنا يقروتشو عنده مدنينات ይላል ነቀታዳ ነضحاك ያን ያስቀምጣል። ይህች ሱራ 6 አንቀጾችን وهكذا 94 حرفا 94 ፊደላቶች በውስጧ ይዛለች ይላል። 26 كلمة 26 ከሊማዎችንም እንደዛው አላህ ለረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ካዲያኖችን ባላቸው ወስፍ በተግባራቸው እንዲጠሯቸው ያዘዘበት ሱራ ቁል ያ አዩሃል ካፊሩን በል አንተ መልእክተኛ ሆይ እናንተ ከሃዲዎች ሆይ በትክክለኛ ስማቸው ማለት ላ አዕቡዱ ማ ተዕቡዱን እናንተ የምታመልኩትን የምትገዙትን እኔ አልገዛም ولا أنتم عابدون ما أعبد إن أنتم يمتجزوا عيدلاتكم مني يمتجزون يما ملكون ولا أنا عابد ما عبدتم أني إن أنت يمتعملكوتن يما ملك يمتجزا ما يدلهم ولا أنتم عابدون ما أعبد إن أنتم مني يما ملكون متعملكوا عيدلاتكم لكم دينكم ولي دين ለእናንተ ሃይማኖታችሁ አላችሁ እንዲሁም ለኔ ሃይማኖት አለኝ። يقول الشيخ عبد الرحمن بن ناصر السعدي رحمه الله أي قل للكافرين معلنا ومصرحا بل لنزي لك هديان يفا أدركك قلت أدركك بلاتشو لا أعبد ما تعبدون أي تبرأ مما كانوا يعبدون من دون الله ظاهرا وباطنا راسن أطرى الله سبحانه وتعالى نبينا عليه الصلاة والسلام يازداتهم تبرأ مما كانوا يعبدون الناس كم يملكوت راسن أطرى كالله سبحانه وتعالى يملكوت የተለያዩ አማልክቶች አሏቸው ከነዛ ራስህን አጥራ ظاهرا وباطنا በግልጽም በድብቅም ማለት በየትኛው መልኩ የነሱን ስሜት እንዳትከተል وهذا تأسيا بنبيه وخليله إبراهيم عليه الصلاة والسلام نبي الله إبراهيم عليه الصلاة والسلام لك እንደዚሁ ከህዝቦቹ ከሚያመልኩትም እኔ የጠራው ነኝ እንዲል አላህ Subhanahu Wa Ta'ala አዘታል። ያንንም ደግሞ ለሌሎችም ሁሉ ቁድዋ እንዲሆን قد كانت لكم أسوة حسنة في إبراهيم والذين معه إذ قالوا لقومهم إنا براء منكم ومما تعبدون من دون الله كفرنا بكم وبدا بيننا وبينكم العداوة والبغضاء أبدا حتى تؤمنوا بالله وحده توحيد سنسكتيزو درس كالله سبحانه وتعالى وجه يمتاملكواتشون አማልክቶች እርግፍ ባርጋችሁ እስክትጥሉ ድረስ በምንም አንገናኝም። ራስህን አጥራ። ረሱልን አለይሂ ሰላቱ ወሰላም ልክ እንደዚሁ ያዛቸዋል አላህ Subhanahu Wa Ta'ala ولا أنتم عابدون ما أعبد
እናንተም እኔ የማመልከውን እያመለካችሁ አይደለም። وهذا حالهم الحقيقي ያሉበት ዋቂዕ ነው። ይሄ ሙሽሪኮችንም አይሁዶችንም ነስራንዮችንም ሁሉንም ይመለከት። ሙስሊሞች የሚያመልኩትን ትክክለኛውን አላህን ሱብሓነሁ ወተዓላ ፈጣሪያቸውን የሚረዝቃቸውን እያመለኩ አይደለም። ولا أنتم عابدون ما أعبد أي لعدم إخلاصكم لله في عبادته فعبادتكم له المقترنة بالشرك لا تسمى عبادة. إن أنت أملكوت إخلاص اللهم اللهن ببتشينت يماملكن مرح تكتلوا مكالها كالني إن أنت سر. ስለዚህ ይሄ ነገር ደግሞ ምንም አይፈይድላችሁም ከኛ ጋርም አንድ ሊያረጋችሁ አይችልም لعدم إخلاصكم لله في عبادته በአምልኮቱ ላይ ከአላህ ጋር አላህን ጥርት አድርጋችሁ አታመልኩም فعبادتكم له እናንተ አላህን እናመልካለን ብላችሁ የምትጓዙበት አካሄድ المقترنة የተቆራኘች የሆነች بالشرك ሌላን አማልክቶች ከሱ ጋር የመቀላቀል የመዳዋለቅ የማቆራኘት የሆነ አካሄድ لا تسمى عبادة አምልኮት ተብላ ያስጠራት ትክክለኛ አምልኮት አይደለምና ማለት ثم كرر ذلك ليدل الأول على عدم وجود الفعل والثاني على أن ذلك قد صار وصفا لازما أي ولا أنتم عابدون ما أعبد كلت دقاق جمال ثم كرر ذلك إن دقاق موتان ليدل الأول يمجمر ليأملاكتنه على عدم وجود الفعل فعل راسه على مجنية تذكرني عبادة مبالو نقر التقنيم لمن مسرت صلاة تموالله الله بمفلقه ملكه صلاة هنا يلم والثاني هلتني على أن ذلك قد صار وصفا لازما أي لهم ينسوا كالنسوا يما يلقك هنا مقلجاتشو هنا الله أعمل كتب مسلموش الله بتذكرن يعملكون دم يعملكوت ما ولهذا ميز بين الفريقين وفصل بين الطائفتين لزين الله سبحانه وتعالى لي بولت بدنوش مكاكل بالنزيه هلتينت أكالوش مكاكل لياتشو الله فقال لكم دينكم ولي دين لأن أنت حيمانو تعالاتشو انديوم لريم الله ببتشنجنت يما ملكبت حيمانو تعالي لأن أنتم شركني كلاكلنا تككلن يعملاكن يما يوكي وانا أكايد مرهن يادرقا حيمانو تعالاتشو ይህ ማለት ግን የነሱን ሃይማኖት ኢቅራር ማድረግ አይደለም አንዳንድ የተዛባባቸው በል يعني ፍልስፍናን ተከትሎ እስልምናን ከስር ሆኖ ለመሸንቆር የሚፈልጉ አካሎች እንደሚረዱት አይደለም يعني ይሄ ለነሱ የራሳቸው መብት ሰጥቷቸዋል የሚልን አስተሳሰብ ከዚህ ይረዳል ሃይማኖታቸው አላቸው خلاص لا انكار تارقباتشو باطل مهون لتقلصاتشو قلصم الله سبحانه وتعالى فاصدع بما تؤمر واعرض عن المشركين فتعززكو نغير يفاوطا قلص ادرك كمشركوچ مراسن ارقنا يا الله የሚያገናኝህ ነገር ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ከነሱ ጋር ያገናኛቸው ነገር አገናኝ እያንዳንዱ ግንኙነታችንም ይሁን ርቀታችን ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ባሰመሩልን الله سبحانه وتعالى ባዘዘንና ባመላከተን መልኩ ነው በስሜታችን አይሆንም እንደዚህ አይነት መልከታ የለም በል ይሄ አንቀጽ ሙሉ ሱራ ይላሉ መንሱኽ ነው የሚሉም አሉ በአየት القتال በአየት القتال አንዳንዶቹ ደግሞ ላ ይሄ ራሱ እንዳለ ሆኖ ይሄን በዚህ ሙስሊሙ ደግሞ ምንጣራቸውና ያለባቸውን ክፍተት ምንነግርበትም ሁኔታ አለ ብለውም ደግሞ ያስቀምጣል على اي حال الله سبحانه وتعالى ይሄ ራሳችሁ ዲን ነው እኔ ልከተላችሁ አልችልም እኔም የራሴ ሃይማኖት አለኝ አላህን በብቸኝነት የማመልክበት ብለህ ይፋ አድርግ ነው ሰበበ ንዙል ብለው አንዳንዶች የሚያወሱት አሉ ነን ሙፈሲሮች ያወሱታል ሙሽሪኮች መተው ረሱሉን አለይሂ ሰላቱ ወሰለም ጥያቄ ጠይቋቸው ነው
ጥያቄ ጠይቀዋቸው ነው። አንድ አመት ያንተን አምላክ እናምልክ፣ አንድ አመት ደግሞ የኛን አምልክ፣ በዚህ ተስማምተን እንጓዝ የሚል ጥያቄ ጠይቀዋቸው ነበር። ረሱሉም አለይሂ ሰላቱ ወሰላም እስቲ የጌታዬን መልስ ልጠብቅ ብለው ከዛ በኋላ ይሄ አንቀጽ ወረደ ይላሉ። ላኪን ይሄ ለዚህ ሰበብ ንዙልም ተደረገም ሐዲሱ ራሱ ضعيف ነው፣ ማስረጃ ሆኖ የሚቀርብ አይደለም። نعم قال فقال لكم دينكم ولي دين كما قال تعالى قل كل يعمل على شاكلته أي ሁሉም በአምሳያው ነው የሚሄድ፣ ሁሉም በአምሳያው ነው በመሰለው ነው የሚሄደው ማመነበት ማለት። وكما قال تعالى أنتم بريئون مما أعمل وأنا بريء مما تعملون እናንተ እኔ ከምሰራው የጠራችሁ ናችሁ። بمعنى ያለባችሁ ያለችሁበት ዋቂዕ የሚያሳየው ይሄንን እኔ የምሰራውን የተውሂድ ጎዳና እየሄዳችሁበት አይደለም፣ አላህን በብቸኝነት የማምለክ ሂደት እየሄዳችሁበት አይደለም። ይሄ ሐላችሁ ነው። وأنا بريء مما تعملون እኔ ደግሞ እናንተ ከምትሰሩት የሽርክ አካሄድ የጠራው ነኝ። አላህን ሱብሓነሁ ወተዓላ በብቸኝነት ነው የማመልከው። በዚህ ይፋ አድርግ ብሎ አላህን ሱብሓነሁ ወተዓላ ነብዩን አለይሂ ሰላቱ ወሰላም ያዘዘበት ሱራ ነው። نعم فإنك تفهم